اڄ ڪبيون ٿالهيون صفا. هو تون چٽي يا مان چٽان، اڄ ڪبيون ڳالهيون صفا. استاد جمعو ڪٿي آ؟ ڪم ٿو ڪري، ڪهڙو ڪم اٿس؟ هو ابو بيمار آ، ڳوٺ وينداسين. ڪم ٿو ڪري، في الحال ڪم ڪري وٺي. ڪم نه ڪنداسين بس. پوء سامهون. ننڍپڻ ۾ امان چيو، امان کي چيم دعا ڪر، امان چيو پٽ اڳيان پويان گاڏيون هوندئي، اڳيان پويان ته گاڏيون نه آهن، گاڏي اسان جي مٿان آ، اسان گاڏي جي هيٺان. تون چٽين آ مان چٽيان، اڄ ڪبيون ٿالهيون. سجما. اڙي ها ريمبو، صبح مردا ڪاڏي اچي وئين نڀاڳا؟ ڳالهه ٻڌ، سونا بٽڻ لڌا مانء. ها؟ سونا بٽڻ لڌا مانء. ڇا؟ سون جا بٽڻ لڌا مانء. ها؟ ها. گهڻا آهن؟ ڏيکاريان؟ نه، رک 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 رک، متان سيٺ ڏسي. رک. بي بي بي. واقعي؟ ها ها رستي ۾ اچان پيو هيٺ پيا کڻي آيم. مان چيم پهرين پنهنجي ڀاء جمعي کي ٻڌايان. جمعا جڳاڙي. پوء هلون ٿا ٻاهر هلون جي سيٺ کي خبر نه پئي ها نه. ڪاڏي نڪتا آهو؟ ڪاڏي ٿو وڃين؟ گاڏي جو کلي پئي آ. پنجن منٽن ۾ موٽي ٿا اچون، ماني کائي ٿا اچون. يار پيشاب جي لاء وڃين ٿو، ڪلاڪ اڌ ڪلاڪ ٿو وٺين، ماني کائڻ وڃين ٿو، ٻه ڪلاڪ ٿو وٺين، گاڏيون کليون پيون آهن. ڪمائڻو آهي نه آهي توکي؟ يار گاڏي کلي پئي آهي ته پوء اسان اچون ٿا موٽي نه يار. هي گاڏي ته ٺاهي نه پهريون. گاڏي ٺاهي گاڏي ٺاهي ٺاهي گاڏي ٺاهي گاڏي ٺاهي هاڻي تنهنجي سامهون اسان گريج هڻنداسين گاڏي ٺاهي گاڏي ٺاهي ڇا جي لاء تنهنجي گاڏي ٺاهيون اسان سونا بٽڻ وڌا آهيون پٽ. کول کول بٽڻ کول ڏيکار. چار، پنج، ڇهه، ست، اٺ، نو، ڏهه. ڏهه بٽڻ؟ ها. مار خدا جي پئي ته نقلي بٽڻ آهن. مان ته ڪڏهن چيم ته اصل آهن. مان ته بٽڻ آهن سوني ڪلر جا. نڀاڳا ڀيڻا مان تون مون کي چيو ته سوني جا بٽڻ آهن يار مان تنهنجي ڪري گريڊ ڇڏيو. ڪلر ۾ ميچ ٿئي ٿو. ڪلر مار خدا جي پئي توکي سوني نقلي ۽ اصلي ۾ توکي خبر ئي نه پيو. ڇا معنيٰ اصلي آهن. پوء ڪا دانگي ڪا منهن تي مرجئي. ڪا لعنتي نه مون کي ٻڌاء ته سهي نه ته آهن ڇا يار تون چيو سونا بٽڻ آهن مون سيٺ کي به جواب ڏنو هاڻي ڪراچي ۾ جا پنڊ آيا مان ڇا ڪيان مار خدا جي پئي جٿي ڪٿي اسان کان گهرا ڪڍائيندو پاڻ ته درپدر اسان کي به درپدر مس مس ڪم مليو هيڏا ساريون سفارشون ڪرائي تڏهن اچي گريج ۾ ڪم ڪيو آهي يار. پٽ هاڻي شاهه عبدالله غازي جا توکي ڇولا کائڻا پوندا. اتي پنڻو پوندي پٽ. هاڻي هروڀرو تون معنيٰ هي بٽڙي توکي سونا نه لڳا؟ ٺڪ ٿي لعنتي ره.